باش تكبر. ألا هو سامحني قلقتك، ولكن جيتك على مسألة مقصودة. ما يخص تعليق تاعنا على الفيلم هذا، هو عجبنا وعطانا الصورة الحقيقية تاع بكري، تاع لاغير تاع الجزائر، وش كانوا عاداتهم وتقاليدهم وكيف كان وضع المرأة كطالبات لهنايا في الجامعة. ونشكرهم لأنهم جابوا لنا هنا وداروا لنا بيس خاص لنا. البنت الجزائريه ما تقدرش يعني تجي في ساعه متاخره في هذه الليل باش تحضر للسينما. حنا حابين الحاله تتغير بصح ما مستحيله هذه، يعني هذه هي تقاليدنا وهذه هي عاداتنا، يعني مستحيل انها تتغير هذه الحاله، مستحيل. ممكن تتغير بالوعي الثقافي لكن بصح انا بالنسبه لي هذه حاجه مستحيله. يعني عندنا حاجه حابين نديروا على الجزائر، نطلع سير 5 شغل عم فوندي على بلادي او موا بالهضره برك، فهمني كيفاش؟ ميساج حبيت تلحقوا او موا لحقوا برك. مي هنا لا غالب في البلاد هذه وين تمشي البيبان مفرميه لا غالب. اعطونا سان نغنيو ببلاش، نغني حاجه هكا عندي في راسي حبيت نديرو على بلادي، ماشي قال لي سوفاج طالع لاسان ولا ندير حوايج ماشي مليحه ولا. اعطوا الكلمه للشعب، اعطوا الكلمه للشارع، اعطوا الكلمه للجان هكا. باش في un peu de ce style c'est le beatbox. ساير ورثها مبعنا جدي، لازمني نوصي عليها باش تبقى الولد ولدي. اليوم في كاس كيما طاحت شوت بيران القمه، شكون اللي يحكم روحك كيما تبكي حدا الاميمه. شوف كي نستوحنا لهنا ملينا، سفينه تمشي ما لقيتش وين تحبس بينا. حبينا نتهناو كرهنا من الالكترونات، نديروا يدي فريده ونعاودوا لي ولا رماد. الفقر والميزيريه زاد الدم والنار، اليوم نشوفوا في لاكار فرق كونتر فرار. صار اللي صار وما زلنا نزيدوا نشوفوا، مادام اللي صار جريعه متأني فاهم والفوا. اللي ولا عصابر صبر وفتح ايوب، بكري كان 10 واليوم ولات زبده ذوبه. ديسيدو هرب يسمح في بلادهم ماليه، خلاهم يتحزموا وكاين الناس بزاف قطعت لي الناس ولا ترقصوا كاين وكاين وكاين الناس ولا ترقصوا الناس قطعت لي الناس والناس وكاين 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 الناس. ديديكاس اميتي روني شاركوا في فيستيفال في ستيف في الجي في عنابه بارتو. هنا صعيبه راسان، هنا صعيبه راسان. جو سي با بوركوا. قول يزيد قول لهم اعطيهم لسان. اعطيهم لسان. كي تجي تمد ديري بونس على دي بروبليم ما يسمعوكش، فهمتني؟ باسكو هذه جينيراسيون، هذوك جينيراسيون كنا نغنوا كستيل واحد اخر يسمعوا لنا، ستيل تاعنا ما يسمعوناش. سي با لا جينيراسيون اللي كنا نشوفوا فيها في الفيلم. الور لو فيلم اللي لا بور فير نو رابلي دي شوز. سي فري الحمد لله معنا مجاهدين اللي مازالوا حيين، ربي يطول لهم في اعمارهم، اللي هما ثاني نوتر فيرتي. On n'a pas de conflit de génération en Algérie. On a un problème de culture. Il faut mettre de l'ordre dans notre culture et essayer de comprendre ces jeunes aussi. Je vous remercie d'avoir établi un dialogue et de nous avoir permis de découvrir le talent de ces jeunes rappeurs. الحقيقة احنا هنا بشكرا ما نعرفوهمش. Seulement je pourrais dire que les salles au niveau de Biskra, il y en a énormément. Il y a énormément d'espace d'expression pour ces jeunes, pour peu que ces jeunes puissent s'organiser et passer par les canaux officiels pour pouvoir s'exprimer convenablement et librement. Il était un petit navire, il était un petit navire, il navigea, jamais navigué, il navigea, jamais navigué, oui, oui. Il partit pour le voyage, il partit pour le voyage sur la mer, mais des tyrannies sur la mer, mais des tyrannies, oui, oui. Je suis venu ici des années 1994 à la salle. Avant c'est la salle quand il marche. Il y avait du monde? Oui, plein de monde, oui. Et qu'est-ce qui s'est passé? Pourquoi elle a fermé cette salle?
باسكو كما نقولوا واحد ديسو تسمى فيها لافيرم اللي تسمى كما نقولوا واحد ديسو تسمى غير فيرمات تسمى بار ليطا. L'État l'a fermé. Ouais. Le ministre est fermé par le ministre Habib Hamari Jouki, ministre de la Culture. Pourquoi? Parce que ما عندوش دار كما نقولوا. Pas d'argent. Ouais. Et qu'est-ce qui va se passer pour la salle là bientôt? La salle, maintenant, l'APC va acheter la salle. M'a promis le président de l'APC. C'est-à-dire quand ils vont prendre la salle, ils me donnent un logement. M'a promis. Donc ils vont faire des travaux, ils vont la réouvrir? Aménagement, mais il faut aménager toute la salle. Ouais. Et là, le matériel de projection, il fonctionne encore? Il fonctionne, oui. Fonctionne, il y a des appareils dedans, c'est des appareils ZCD. Ils fonctionnent, mais l'autre ne fonctionne pas. Il y a d'autres salles de cinéma ici à Biskra? Oui, il y a la salle de cinéma là-bas, Casino. Il y a une autre salle privée, la salle Hammam Salihin, qui est fermée. Donc il n'y a qu'une salle qui fonctionne? Pour l'instant, il n'y a aucune salle. Tous les trois sont fermés. Un pays sans cinéma, ce n'est pas un pays pour moi. Voilà. Ça vous rend triste? Bien sûr, ça me rend triste. من قبل كنا بنادم تسمى اكتيف في السينما ويخدم وكذا كاين نشاط تاع السينما وكذا ميم لي جون يحبوا يشوفوا لي فيلم كرون ايكرون بصح كي راهم داير اسمها الفيديو الفيديو ماهوش اسمها سبا زين السينما فيديو ماذا بهم الناس درك يحبوا اسمها لو كرون ايكرون حوسوا دائما ليكرون سيرتو لا صال السينما هذه لو كانت تحل تسمى تلقى البيبليك دائما داخل انا البيبليك انا. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع جئت شرفت المدينة مرحبا يا خير داع. La salle du Zahatcha a fermé ses portes en 1997. La famille Saadi y a vécu pendant 9 ans avant d'être relogée en 2005. Le Zahatcha est actuellement en travaux pour une éventuelle réouverture. RAP, c'est-à-dire réponse au problème. C'est-à-dire aussi rien à perdre. Même si j'ai rien dans mes poches. Je reste ici, résister après de mes poches. Chômage, un bel كاين. في البلاد لا واش باين. خمم شويه على لي بكري ما هربوش. Tout simplement. Bon, les Algériens en 70 par exemple كانوا يخرجوا بالحرمه كيما الباسبور تاعو الجيريان مرحبا بك دركا اوتر شوز الجيريان باسبور فار فركتو كذا ما نخرجش انايا عندي النيف انا جو بريفير نريح لهنا كلنا نخمو باللي نروح كيفاه مش كل يريح لهنا لا نريح هنا انا ماذا بيا نروح لفرنسا نروح نشوفها توريست حواس نقرا اسمع بلاد مليح هكذا من نشوف التلفزيون نشوفها نورمال نروح مين نولي نخدم لهنا ندير كلش لهنا كيفاه ما كيفاش انا عايشين الحمد لله حاجه ما تخصنا ناكلوا ونلبسوا ونحكيوا الحمد لله الامان دنيا هانيه حاب نروح على باسكو انا رابور حاب نروح لفرنسا باش نغني باش نبدل ليماج الجيريان
من فرنسا كي تغني يسمعوك انا ما في التلفزيون باسكو علاش جاي من فرنسا عاملين الازهار حبايب قلبي كاينه هي مش فرقنا الجمهوريه الجزائريه الديمقراطيه الشعبيه هي انتردي لا ديمقراطيه هنا في الجيري انتردي دو موان 30 ans وديجا elle est pas pour les pauvres كما لا ديمقراطيه سي pour les riches ان شاء الله تنسقم لبلادي واللي كلش كيما كان يسمع يقول ان شاء الله ان شاء الله ان شاء الله تنسقم لبلادي واللي كلش كيما كان يسمع يقول ان شاء الله ان شاء الله ان شاء الله تنسقم لبلادي واللي كلش كيما كان يسمع يقول ان شاء الله ان شاء الله ان شاء الله تنسقم لبلادي واللي كلش كيما كان يسمع يقول ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله ربي ان شاء الله ها انا دركا ما نشتيش عندي اختي في الشرع تاعنا عندنا حلال وحرام ما نشتيش تعود مع واحد اخر ما يعودش عندها ان كوبان تاعها بصح انا نشتي نعود نخرج مع وحده كانت ناخذ هو بصح كل وحده عندها ليبرتي تاعها مش حنا حاكمين المراه درك متشدين عليها باغ اكزومبل كي تفوت عليا انا وحده درك لابسه ميني نورمال نخزر فيها كل اللي طفل يسمها حاجه نشوف فيها نورمال باسكو علاش شغل حنا هربنا على الحوايج هذه كيف هربنا عليها شغل بالتلفزيون بحوايج يسمها حوايج ما مش تاوعنا ما مش عادات. Vous allez trouver un moyen d'expression qui est le rap, vous en servez comme une arme pour faire changer des choses. Peut-être que les femmes, certaines, elles ont envie de changer aussi des choses pour elles. Et finalement, ce serait le même combat. عندها لا فام هذه عندها دي كيفاش عندها لا ليبرتي عندها او ميم طون عندها دي ليميت عندها دي ليميت ما لازمش ديباسي دي ليميت ميم الراجل فهمتني شكون نورمالمون كان باطري كان ما يجيبش لا خليه تمشي يضرب